وعلیکم السلام. شکر خدا. ولی سوالات ها ننویسین. ولی من سوالایی که در وای موندگی بودم که اکوشکا در همون سوالای اکوشکا جواب میتیم. بعد سوالاتون دو سوالات ها نویسین. اگر بلو میره بعد خفه میشین که اپا سوالی مرا جواب ندادی. ما این سوالا رو همش جواب تیم. بعد میگم بعد نویسین. سلام از امجکند. کوخه نویسین که از کجا هست امروز؟ از کدام رگیونو؟ تو هم یک کم ترک جمع شده نه؟ در دو جای وای رفته ایستاده؟ هم در یوتیوب هم در وای. و علیکم سلام. و علیکم سلام. دوشنبه کلوب. روسیه از کدام رگیون؟ من از کازان. فیض‌آباد. آها. قرغون تپه. بختر. شکر سازم. شما سازن خوبه؟ دیگر از کجا تماشا دارین؟ کی میروه؟ و علیکم سلام. و علیکم سلام. دوشنبه. چیلیابینسک. کازاخستان. خوروغ. دوشنبه. سوید دارین دوشنبه دا؟ دوشنبه یکاترینبورگ. آها. красноярск. Узбекистан. Ага. سوید داشتن. خیلی سوز. اسفاره. اینجا در چقدر سوال جواب اپا جان. من یکم بار فیر شما در اومدم. من این روز اکوشکا موندگی بودم در وای. در اینستاگرام. در همونجا وای سوال نوشتگیم. من همه سوالا را اینا وای کردگی گرفتگیم اسکرین شات. حالی همه سوالا دا جواب میتیم. بعد میگویم شما سوالاتون رو مینویسید با سوالا شما دا جواب میتیم. سنت پترزبورگ. کوشانیان. خیلی خوب. خیلی بیاید کم کم شروع کنیم. بقیه خیلی در اومده بر اومدن میگیرن. خیلی شما میدونید که وای در ایفیرو هر خیل آدمو میدروین. هر خیلی ترو. من همیشه وای میگم که یک وای دارم که این وقتا کسالوی روحی رم وای میتین تلفنشون دستشون میتین. برای همین بعضا وقتا میدروین اگم چی مینویسن اهمیت نتین. واردارم که این فیلم امروزه وای میشد. با خیلی که بیچ نسوله 18 پلوس اکا جواب نمیتیم. بعد ایفیر در وای جواب میتیم در اینستاگرام. خب اتا کلی بخش خیلی وای میکنیم. کوشانیان. حالا بسن من یه نفر مدلیت کنم. با فکرم خود چه در نظر دوره. جزا بلاکی رو باتش کنم که همی دیگه مرا نبینه و وای نشوام. اینه اکه ما اگه پیش کاره که گوش هم نمیکنم. پروستا ایجاد با بعضی آدمو وای میشوند. تاثیرشون میکنه. بسیار در وای من مینویسم. و حتی هم ویدیو هم مونده بودم که مینویسن میگن اپا جون مرا که دلتی میکنه. ده خیر رحمت همه تون ده کنشن برای دستگیریتون. وای اپا جون زیق نشوید. خیلی مردم به فرصت زیادن. هم خیلی من زیق نمیشم. پروستا بعضی ها خیلی اکه چون مرا گوش میکنن. فایده گرفتگیان از افیروی من، از کلوبی من، از کورسوی من، از کنسولتاسیوی من. بعد همونو مثلا زیق میشوند که بود که من مثلا ناراحت شدم. لیکن من ناراحت نمیشم. так что من میگم شما هوشتون پریشان نشود که گوش کنید. خوب
Так что, Михаил, саломат бошед, хубам созам. قشونیون فهمیدن کجا بوده افا جان؟ فهمیدم گفتن که قرغن. او افیر گذشتگی قشونیون گفتیم که کجا بوده. قرغن گفتیم بختر بو قشونیون شده او خیام. افا جان برم وحدت. وحدت تایو که وحدت هم نامش ایواز کردگیان. کفرنی هم بوده. تاشکند. اصلا چی بار مالتانی خیلی بیچنیه؟ ما خودم نیا بیچنی موخی برای امی. چی بار بیز بار مالم؟ دیزه بار مالم کب نویسین؟ خطان در ستوریس وای دادن کو گفتن که بخر اپا میزه بتا برای امی خریدم تاکشتو خوب تاشکند کفرنی هم بود هوزی وحدت خواست سوزی همون وایش همش وای میکنیم اگه چند سال اخیر که ای بیرون ای وای زندگی میکنیم از تاجیکستان ای می حساب وای بعضی وای را نمیدونیم. خب اینا میگن که زبیدای اینا کسی اگر بگن از زبیدای بلوکش میکنم تاکش تویت واش خینتیره سخ بگن که زبیدای نشخ میکنم. اگر یکم چیزایی نیتو منویسن کو بلوکتون میکنم. من میدونم که بعضانات کم ترک ایزاناتون دوره نکه که یکم چیزایی نیتو منویسن اگر که خوین داش کانتنتی مرا دیدن لوچی ننویسین بلوکتون میکنم. Так что سر میکنیم من در کازانم در کازان. خب خیلی سوالو در اونجا بسیاره ولی با ممکن داده باشن سوالو 18 پلوس جواب نمیتیم. خب سلام فرزندان خردسالم رو تست جنگ کنم تست فعلا میبیاد با آنها یک در همین موضوع هم گپ میزدید. در این موضوع ما بسیار گپ زدگیم در مووایم هست در اکتوال اینستاگرام هم بینید همونجا هم هست پاپکی و فرزندان با فکرم هم خیلی کرشی هم خیلی برای کودکا هم هست. لیکن نگاه کنن که اگه ما برای چی هم فرزندان رو میزنیم هم خیلی اگر ببینیم همه ما سرانا در می کودکی ما شتا خوردگی ما اگه شپلوق جنگ کدگیم و همه گفتگی که و نزه بیدای میگن تاکشتو و بعد هم گفتگیم که اگر کلان شوم ما вообще وای نمیکنم در جنگ نمیکنم هیچ کسا وای نمیکنم بعد کلان میشین فرزنددار میشین با کودکاتون مثل جنگ میکنین برای چی همین خیلی میشود برای که در همین اویله اگر هم خیلی نگاه کنیم شما اگر که مثلا هم سیستم مثل اویله سیمین سیستم را نگاه کنیم ده بسیار وقت مثلا در جامعه موچ خیلی مثلا سیمین سیستم ده و خونه است اخسر شما خیلی که بو مثل دودار اکوی شوهر فرزندو یعنی که هم خیلی وسنم نام ده اگر خیلی گری وسنم نام همه خیلی مثلا سیمین سیستم بعد در اونجا البته که وای مثل کلین اینقدر حقوق نداره چیم دیگر اعضایان خونه و در مثال وای همه خیلی تربیت میشه که وای باید که صبر کنه طاقت کنه اگر چیزایی هم که روزی نباشه وای حق نداره وای کنم چشم شما زیبا رحمت وای حق نداره که یگون چی گپ زنه. خب بعد مثلا وقتی که دیلش که پر شد در کی میگه اگر که مثلا دخشتمانش گوه جنجال میشه و مثال به حرمتی میشه و این درست نیست تا شوهر گوید که همه خیلی یا که شوهر شاید در مهاجرت مهنتی باشه مثال وای نکنه بعد همه یگونا ابیکتی به خطر میکویم ده جایی که ما میدونیم که اگر ما حوزی همه گپ گون وای نمیشد همه گپ گون این کودک مرا هیچی جواب نمیتیه ابیکتی به خطر. خب بعد همون سر کودکامون قهر غضب مون میریزیم مثلا قرات میکنیم بعضا وقتا قدر عصبی میشن که حتی میزننشون بعد زدن قرات حتما شما ناراحت میشین ختون زیق میشین پشیمون میشین که کاش که نمیزدم. خب برای همین شما مثال خیلی گوی اینا اگر ما حوض میگه خیلی اینا کودکا رو نزنین و ختون میدونن که و کودکا رو نزنین عصبشون خراب میکنین پسیکولوژیک تراوما میرسوننشون ده براشون برای دخترا مثل خیلی بچه‌ها هم صدفویست برای که با ویو پگا زن میگیرن قصدور زن میگیرن برای دخترا وای فکر میکنه که
вай ин чиз бояд боша, как нормальный қабул мекунад. Яъне ки падару модар барои кӯдак дар кӯдакиш тамоми дунёанд, тамоми дунёи кӯдако падару модаршонанд. Вақте ки кӯдако калон мешаванд, ҳамаи дунё ранги падару модаршон мешаванд. Яъне ки чӣ хел чалата наметӣ майли хоб вай яъне чӣ хел вай ҳамаро ҳамхел ба ранги падару модараш мебинад. Яъне падару модар ин касое ҳастанд ки бояд кӯдака ҳифз кунанд, бояд ки наздиктарин касанд барои фарзандон, мисол бояд дӯстдорӣ кунанд, меҳру муҳаббат кунанд, лекин аз тарафи ҳамуно гӯям ки зӯроварӣ мешавад. кӯдака задану ҷанг карданам фикр накунед ки ҳамхи хаяк задам ҷанг кардам, инам зӯроварӣ мешавад, насилие. Хоб инам ҳамхи зӯроварии ҷисмонӣ, зӯроварии эмоционалӣ, хоб равонӣ ҳам хеле мешавад. Барои ҳамин мисол хеле шуморо мумкин ки очотона мегӯяд чӣ мезанӣ, ина берама назан. Мисол бибию бобоам мисол мегӯянд ки назан кӯдакҳоро ҷанг мекунанд келинора, ки бисёр равно бо шумо мезанед. Бисёр вақтҳо ҳам хеле вай мешавад ки модарҳо мебаранд дар ягон кунҷи вай мепӯчанд ва кӯдак мега ки хаб ку момад нафаҳма, агар ки момад фаҳмид бо ҷангон мекунад, бибита нагӯ ки мекушмуд. Ҳам хеле мекунед ё но ку бинависен зарако ҳам хеле вай мекунанд. Яъне ӯ рӯз як рилс дидам, мега ки дар кӯдакӣ мезаданмон гиря мекардем, бо мезадан ки гиря накун. Ҳам хеле мешавад. Яъне ки мебаранд қаршона ки мисол набинанд бибию бобо, баъд мебаранд дар бех девол мепӯчанд, мезананд. Масалан баъд мегӯянд ки хаб кун, агар гуфтӣ, дадата гуфтӣ, қавта мекунам мисол хеле хеле. Баъд кӯдакҳо хаб мекунанд. Барои ҳамин ман шумо дам хел тавсия медодам ки шумо исследоват кунед, яъне бибинед ки чӣ вай дар даруни шумо чӣ депрессия, чӣ не депрессия, чӣ масалан стресс, ҳамхел чизо ҷамъ шудагиа, чӣ недоволство ва ҳамон вайи шумо гӯем да қаҳр ғазаби шумо вай барои кӯдакон нестай ку. Ака вай ҳамхел просто як объект шуд ки дар сари вай рехтен. Вай ҳамо на самом деле дар кӣ бояд направит шава, яъне ки дар кӣ бояд равона шава. Вай шояд шумо қаҳр нисбати шавҳартон дорен, аз зиндагиётон недоволнен. Намедонам шуморо шояд ҳар чӣ мешава дар оила, ягон оила бевай нест. Тарафи вай наметонен гуфта, барои ҳамин дар кӯдакон мегӯем. Барои ҳамин шумо хоҳарҷон бояд ки болои худтон кор кунед. Чунки хеле масалан шумо мехостед ки пага духтаротона масалан домодотон бизанам. Афсона гуфтам ки тра хоб бубара. Хоб вай мехостем ки зананд. Не, мисол мо намехоҳем ку. Майли бисёр вақт ҳам хеле мегӯем ки майли хаяка хидмам азоб кашидам, пага фарзандон азоб накашам. Лекин фарзандои мо зиндагиеро мекунанд ки чӣ? Мебинанд. На зиндагиеро ки мо насиҳатшон мекунем. Хай биё ака. Ҳамин 2 нафара ман рой кунам. Спокойной ночи, малиши. Хоб. Нафоратон ки блоктон кунам, хаб кунем, гӯш кунем. Намефоратон бибироен. Маҷбур нестем маро гӯш кунем. Халасо, теперь пошли дальше. Тогда марам гӯш кунед савол ҷавобтон. Гуфтам ки ҳамаҷо савол тенохе. барои ҳамхобгӣ дар ҷо гап намезанем, барои ки прямой эфирай шояд кӯдакҳо дар пеши мо шуда боша, гӯш карда иста боша, ин правилни нест. И ҳама 18+ дар вай мекунам. Дар баъди ҳамин эфир дар Инстаграм. хуб, ҳамин ягон чиз барои хуштомано гӯянд. Хуштомоное ки як бача доранд. Темаи дӯстдоштамона. Вай. Ягон каса модератор чӣ хеле мемонам вообще-то? Ма оли қадар вай хай гуфтан гирамам кадомш дидам далид мекунам. Шумо аҳамия натиҳед. И скорее всего дар куктош света имрӯз гуфтем ки светатон оз накуштиям. Албатта ки ҳамон бемориҳои касали рӯирам ваяш телефоношон додианда. Барои ҳамин. Бале ман психолог. Ва алейкум салом. Хуб, барои хуштоманое ки якта писар дорам. Хуб, барои хуштоманое ки якта писар дорам. Дар ин тема гуфтагиам, дар ин тема ҳатто ваям ҳастай. Барои ҳамин психология яка писарҳо, яка духтарҳо. Яъне ки касе яка духтара мегира ё ки яка писара мегира, анам хеле камтара қинай да нисбати вае ки нисбати фарзанде ки дар оилаи масалан 2-3-4 калон шудагӣ, яка писар масалан 2 агар писар боша нормали, агар якта писар боша 3-4 духтар боша, як камтарак мушкилай. Барои чӣ? Барои ки ба вай сахти бад дилбастагӣ пайдо мекунад, в основном модари ҳам писара. Вай ҳеҷ вақт сепаратсия намешавад.
یعنی کسایی که دلگ مرا وای میکنن در نام یگان کس حالا ای دفعه دیگه اگه دخترای هم کلوب اگر اگه دخترای کلوب باشه نویسن مشمار میمونه مدیراتور و هم دخترای کلوب میمونه گونتشه و باخه کروچی یعنی این خیلی ویو یعنی یک پسر ها وقتی که مثلا یک پسر باشه در خونه هیچ وقت تو مردنشونه سپاراتیا قریب که 99%ش نمیشه یعنی همیشه هستن همیشه تو همین خودش مثلا او زنک 60 ساله باشه پسرش اگر 40 ساله باشه در نظرش کودکای همیشه مثلا خواهی نخواهی دخالت میکنه یعنی این با او نیست که میگه شما وچ نمیخ تو منو رو گناهگار میکنین خیلی مثلا ابسولوت نه درباره گناهگار کردن نیست این پسیکولوژی خب حال من خدا نصیب کنه یک سلسله هم خیلی ویدیوی هم خیلی وایترک در یوتیوب رو وردانیم برای هم پسیکولوژی پسرای کلانی خونه برای یک پسر ها یک دختر ها خودتون با میفهمید که این مثلا نگم خیلی گپی نیست که ما حسابی خشتمالو رو بد بینم وای کرده باشم خیلی ابسولوت نیست برای همین مولن هستم دخترای کلوب پزرو کین نام کنن جدا برای که وای داریم خب بعد کروچی یعنی وقتی که خیلی را میگیرین شما خودتون کمتر باید به صبر باشین یعنی در مو خونه بدونین که تو اومدن شما رو علاقه کالیسیا هست یعنی که یک حکمیت هست مادر قطعی پسرش اگر پدرم باشه خواهرم باشه دیگرم باشه و یا خیلی قدر شاید دخالت نکنن که یک تا کالیسیا هست در درون همون سیمین استما مادر قطعی ویش پسرش و یا علاقه هستن خب وقتی که شما میبیاید خوای نخوای اینو پروتیف شما میشون این نرمال مثلا خیلی ایجا مادری اساس نی در کار خیلی مادری که مثلا خیلی بو خبر باشه خیلی خوشبختانه پسید وریم زیاد شده است در مثلا مشورت میبیام پسید که میگه که وای نازرو جان مرا مثلا یک وای که من نمیخوام که در زندگی مثلا فرزندم خوش کنم من کیف میکنم همون وقتی همون یک ساعتی که کنسولتاسیا میتیم خوب مثلا خیلی هم خوبه ده یعنی پیشروی هست در وی ما گویم در جامعه ما بعد اینو وقتی که عروس میبیاید این خونه باید که یک خیلی کنه که در همون کالیسیا مگر نگیرنشه یعنی که در همون حکمیت دل ندارونی هم سیمین سیستم مگر نگیرنشه حداقل پروتیف همون نبرویه یعنی هر چیزی را که وای اگر بشینه در شوهرش گویا که اینو چه خیلی کرد که حتما این چیزو میشوه وای بچه ایرا خیلی کاک وای نمیفهم وای все равно طرف مادرش میشه و все равно مثل پروتیف شما میشه برای همه شما میخواین که در خیلی با یک پسرها و با یک دخترها زندگی خوشبختانه داشته باشه وای کنین قطعی همون آدم خودش قطعی مرسو کنین یعنی که باید شما هم پد خود بیاوین به همون شوهرتون اگر مثل بچه‌ای که مثل زن گرفتگی همون وایتون خاک شما میگن یا جنگش میکنم جنجوش میکنم مثل میمره میشنه ولی که نکسر اونو خیلی زندگی وای نمیره و کو خیلی سپاکوینه و مثل وای نمیره برای همین وای کنید کوشش کنید که به همینو وای نبروید مثل زیدی مادرش هیچ وقت نبروید هیچ وقت در پیش مادرش گنده خیلی بیرم که مثلا که از همین بعضی پاتریبنستی مردها این حرمت احترامه یعنی خیلی کمی چیزای همین اودیترینه که مثل هوا و آب هم خیلی برای ما ضروره زنده موندن برای که یه مرد خودشم مرد حس کنه خب و سخت همین یکم چیزی که در کارش این حرمت احترامه شما همیره باید اگه دهچان کنید در پیش مادرشم به همیرم که هر یک وای کشید مثلا ممکن که دیده باشین خیلی وایارو که هم خیلی بچه‌ها بعد فرزنددار میشن بعد فرزنداشون در پیش همو مادرشون بالاشون میبرن خیلی کودک مایده چخله بازی میکنن بالاشون میبرن با اوچش جنگ میکنن بیبیش میگه فرو اوتا تنفسش خیلی کردیم یعنی اوتا در میکنه یعنی که وای نه کنه یعنی هم خیلی کاروچی وای میکنه هم خیلی ریاکت میشه برای همین تیار باشین که کم ترقی نه با یک پسرها تیار باشین که شما قطعی و اخشتومان تا آخیره هستین چون که این یک پسر در جمعه ما یک پسر مثلا رید کویلو جدا میکنن دل نمیکنن خب ایرا 100% باید که شما قبول کنید و کوشش نکنید که با او خشتومان که دختر شوید برای که اگر که چقدر که شما کوشش میکنید که دختر شوید همون قدر مناسبتاتون جزیر میشود حالی میفهمونم برای چی برای که وقتی شما کوشش میکنید که دختر شوید خطی شما کلنید و دختر خش دوره بعد وای هر چیزی رو که شما ناراحت میشید برای که از همون که خشتومانتون هم شما انتظاری های رنگ از مادرتون دارین یعنی که چه خیلی که مادر جاش هیچ که گرفته نمیتونه کو خب
چخله که مثال ای مادرتون شما در مهربونی میکنه یگون خیلی مثال وای میکنه بعد وقتی که شما هم خیلی خشتوما را کک مادر بینیم با وای فسر اونا در دخترای خودش میکنه این نرمال نیای باید کنه شما هم میریم برای شما میکنه که چطور یگون چه پنوی کیل نوش خب این نرماله این یگون جوی بگیم که وای نیست لیکن اگر شما هم چه بگیم که حرکت کنه که این اوچه ما این مثال مادر شوهر مادری ما خیلی بعد وای میشن ناراحت میشه نسترنتون وایرو میشه وقتی که وقت دختراش میشن یگون سیرگواگ میکنه وقتی که وای در دختراش یگون چی میتیا یگون مدل نه یگون وای یا که نبیروی دخترش یگون چی میکنه با شما ناراحت میشین شما هم قبول کنن که این زنی هست که شوهری مرا یعنی که شخصی دوست داشته مرا به دنیا آوردگی من به خاطر شوهرم میره حرمت احترام میکنم خوب ما شوهر ما دوست میدارم میخوام زندگیم شیرین باشه شما احترام میکنه حرمت میکنین نگه همین رو قبول میکنه که این خشتوما نه و سواد یگم چیزایی میگه که شما ده معقول نیست این نرمانیه خب و با خیلی چیست بگیم که وایوشه خدوخت در یوتیوب نبرویم یک چند تا ویدیو میکنم هم خیلی وایودم خب اینجا یک سوال خیلی دور درازه بیام میرم بخونیم وقتی خیر با شوهرم بسیار جنگ بشم از او جدا شدن میخوام در پس در زندگی مهربون نیست فعل و رفتارش با من پسند نیست نمیخواهم دوام عمرم به من گذرد به محبت گذرد در دیگر دولت ها سکسولوگ پسیکولوگ صحیفه خود رو دارن با مردم همکاری میکنن برای چی در ما این گونه نیست خب یعنی خیلی گریم شما هم علم از شوهرتونین هم علم از من خب بیا که از وایش گذاریم از مناسبت قد شوهرتون یعنی شما میخواید که جدا شوید اگر شما از همون دل میخواستید جدا شوید حالی خیلی سوال مرا نمیدادید شما نمیخواید جدا شدن خب برای که وقتی آدمی که اگر همین در درونش شین پرنیمت کنه که من جدا میشوم وایده نیاز نیست یک کس وای نصیحت کنه نصیحت یا وای هیچ کس هم نمیپرسه خب برای همین فریزو دورین رحم خیلی بازی اینجا اگه خیلی بازی نیسته نه من اگه بلوگر نیستم من اگه بازی اگه روز گرش اگه چی نیسته با اگه کس فریتو نکنه پول اگه اونجا بگذارونی من یاردم چی هم ندارم با کسی گپ زدم خودم گپ میزنم و نمرم در همه ویو هست سوسیال نیستو و من اگه خیلی وای ندارم پریز اگه خیلی بازی نیسته خیلی حال بیا که با هم شو در خود ندارم بیا ما هم تخدد اکه وای چی میگن مزاخیستی البته هم ترا نفردستم تشتی مرا نگاه داری بیا خیلی ما اکتر و دلیت کم که دیگه مرا نبینی بری خوری خب بعد کروچی و شما یعنی در دلتون نسبت شوهرتون عبیده زیاده خیلی ناراضگی و خشم یعنی شما اثر انتظاری دارین که وای برای شما نمیتونه کرده و شاید پیش شوهر کردن هم خیلی دگاوریون نبود خب نبود یک وای شد چند هم خیلی استوری اومد باید اجازه داده بود که مایلی اپا جان وای کن ریلز کن خیلی برای دیگر دخترها درس شود با من خیلی فرموش کردم دیگر ریلز کنم خیلی کسی نولی میگو خیلی شد که وای هم خیلی یک دختر از شوهرش مثال برومدگی تا کودک با هم خیلی بچه جوان پیش میگیره که خیلی بگیریم بیو هم خیلی زنگ میزنه وای میکنه با خیلی اینم روزی میشه مثلا نیکو میکنن هم روز که نیکو میکنن و سراس اوجه دیگه خیلی میشود و سراس اوجه دیگه میگه شما مرا زنگ نزن در پیش من کارش دستم خیلی گپو و زیاد میشود بعد این مرا سراس نوشت که پجون چه خیلی کنم هم خیلی و اینا خیلی کرده سه با گفتم که خیلی نمیدونم شاید مثلا دل پدر مادرش یکم وای باشن خیلی گم قطعی صحبت کنن و خیلی چی میگوید دیگه اوجه بعد یاد سه روزش بو نوشت که پجون وای مور اینا هیچ یوردم نمیکنم میگن که جدا شما فلان بیسادون این نیکو هم یه هفته گذشته بعد گفتم که آخه یوردم نمیکنه پیش اوی که نیکو کردن چی دیگه برای اون است داشتین نه که درباره چی وای کنین شواس خب وای درباره چی گفتم شما دگاور کردین با دیگران یعنی که دگاور بود که بعد از نیکو و شما را پردلیونی سوما میته چه یوردم میکنه چه خیلی میخرین چه گپ میزنین بود گفت که نه هیچی نبود گفتم خیلی بچه انتظاری نو درست دارید بسیار وقت دخترها عزیز هم خیلی مثال وقت شوهر میکنین دگاوریون است نیست خیلی بسیار وایورا اگه دخترها را مثال مادر و پدرشون میتین وایو دگاور میکنن مثال زنایی که شوهر برآمدگی مثال با شوهر میکنه یورو در نظر دارم ده
со договорённость нест. Баъд шумо як сари чизоеро интизор мешавем ки вай барои шумо аслан тайёр несте бития. барое ки шумо аз аввал ин чиза қатъи вай гап назадем. шумо может бит ҳами розӣ будем ки просто ҳамхел никоҳ кунем бигирен ва майли ҳафтади як бор биёед ду бор биёед мисол ҳамхели вай буд. баъд мисол чун никоҳ карден ака зана шиден уже шумо мехоҳем ки правои зани аввалша дошта бошен, мехоҳем ки уже мисол асари мисол чизои дигар дошта бошен. хеле намешава. ва агар ки фарз кардем зани дигимам набошен, ҳамин зани якумам бошен, ҳамун интизориётон ягон бо шумо бо ҳамин шавҳаротон шида суҳбат кардагиед ки яъне чӣ интизорӣ дорен аз ҳамун мардак. мегӯянд ки наҷада ва дар постел дар зиндагӣ меҳрубон нест. феъл рафтораш ба ман писанд нест. шумо ин шавҳара худтон гирифтен ё ки ягон мисол ҳамин падару модаратон додан. хуб чанд вақт шумо мисол зиндагӣ кардагиед. феъл рафтораш нав ба шумо маъқул нашуд. яъне ки пеш аввал маъқул буд, ҳоли нав ака маъқул нашуд. хуб ва намехоҳам ки давоми умрам бемаъно бемуҳаббат гузарад. барои чӣ масалан шумо фикр мекунед ки агар ки например ягон кас шуморо меҳру муҳаббат кард, значит зиндагии шумо маъно дорад. агар ки шуморо ҳеҷ кам меҳру муҳаббат накард, зиндагии шумо маъно надорад. ин хеле нест. агар шумо ба ин фикр шавҳар кунед, ҳамон мардакоро дилҷигарошонро мехӯрен. барое ки шумо ҳар рӯз доказательства дар коред, ки ҳамон ҳар рӯз шуморо бигӯяд ки дӯстут медорам, агар ягон рӯз ки нага, агар ягон рӯз смс-и бесмайлик роӣ кунад, дига тамом. ӯ рӯз тамоми алоу чароғак дар сари кӯдакон мерезад. яъне ки ҳамон объекти бехатар кӯдакоҳо. барои ҳамин дӯст доштани шавҳар, бале мисол ҳама мо ниёз ба меҳру муҳаббат дорем, мардуам занҳоам, ин чиз нормальне, иам яке аз ҳамин ваёи мои потребности чӣ мешавад, шихати ҳамин чизои мои да. хуб вале ин набояд фақат ба мард вай бошад. яъне ки шумо ҳамон якта вай дорида источники ки шумо ҳамонро агар қатиш окей боше настроениятон соза, агар қатиш окей набоше настроениятон ҷазира. вақте ки ин хеле шид, ӯ бечораам дига ӯ мардак рӯзи хуш надорад. барое ки хай мардакай дар ин замона пул кор кардан, мисол барои мардакон при конкуренсия, кори қиин, бисёриш дар мисол муҳоҷирати метиян ҳар хелаё, мисол пури депрессия, стресса беҳад зиёда, бо мисол ҳоли як вай биромадагиай вай осеби равонии муҳоҷират, ҳоли ба қарибӣ видео мебирояда травма мигратсия ростиш қатӣ. ҳамира мехоҳам хеле вай кунем, яъне мигратсияе ки 30 соли охир дар Тоҷикистон масалан рафта истодай, бигем ҳам муҳоҷирои меҳнатӣ бисёр оилавӣ омадагиян вай омадагиян, чӣ хел дар психикаи ҳам бигем ҷомеаи мо таъсир кардагия. албатта ки таъсир кардагия, хеле таъсири манфӣ ҳам кардагия. ин хеле маълумот умуман нест. ман хеле шидоди ҳам омӯхтаистам вай кардистам, худохоҳад ба наздикӣ чанд та видео мебурад, бо мебинед. яъне хеле бигем ваё ҳастай ва шумо агар ҳам якта источник бошад, яъне ки ҳамон як одам агар шуморо дӯстдорӣ кард, шумо хушҳол, хурсанд, 100% настроениё тинч. агар яке вай ягон настроенияш набоша, корш нитараф, ҳар чизе шид, дига тамом, ҳаёт дуд кардаги. ин хеле да ба вай намешин. барои ҳамин ман мегӯям ки шумо да хоҳарҷон ки бишинед, қатъи ҳамон шавҳартон суҳбат кунед. хуб ҳамон интизориё ки ҳамон доред, чизое ки мехоҳед ки барои шумо бита, як бор дигам договорённостона айсар кунед. хуб ва вай баъд вай кунед. агар ки хеле вай бошад, як бор семейни психолог қатъи, яъне ки консултатсияи вай оилавӣ бояд гузаред, ки пагар баъд пушаймон нашавед. барое ки дар сари қаҳр ғазаб мисол шумо яке занг мезанед ки вай намебардорад, ба мегӯяд ак тамом. хеле мисол ҷавобате ба вай мардакам агар ки сараш вайрон боша ҳамон момент талоқ метиҳад, баъд мегарден вай кофта. чӣ мегӯянд? короче пеши ҳама мераванд, пеши домло мераванд, мегӯянд ки ҳам я балоки никоҳ кунем, я балоки никоҳ кунем, чизе мегӯянд ку ҳамира. короче ба ҳама мегарденам хеле кофта ки вай чӣ хеле кунем, ай куҷо биёвем, ягон хел вай ки чӣ мешавад нависен. короче хеле айсар бо иҷозат мо битан ки ривоят айсар бо иҷозат мо битан никоҳ кунем. лекин намешавад ки пеш авое ки ҳамхели шагоро мемонен, оиларо обод кардан осон нестай. вайрон кардан ҳамин як гапай, тамом. ҳамон се як дар сари қарш ки биромад, тамом. ривоят раҳмат. ҳамон се ки сари ҳамон даҳанаш биромад, дигар тамом. қин мешавад дубора оиларо вастанавид кардан, тимболи фарзанд боша. 100% ма гарантиятон метиҳам ки баъдаш пушаймон мешед. барое ки пушаймон нашавед ку хеле барои талоқ
вай саросема нашавен. Вайрон кардан ку ҳамеша шумо успед мекунед. Ҳамеша. Не ки бора дубора вай вастанавид кардани оила, агар ки масалан 3 талоқ боша, фарқ надоре ҳамият ҳам дутам ба ҳам худат мекунен охи. Баъд вай фатво ривоят охай короче ҳам хеле да вай баъд вай қинтон мешавад. Барои ҳамин ма тавсия метим ки шумо духтари азиз умри давоми умри шумо бемаъне намегзара. агар фарз кардем бо мардем зиндагӣ кунем ки меҳру муҳаббат зиёд изҳор карда натонад ӯ чизое ки ваёи шумо бигем ки интизории шуморо 100% агар дода натонад, шумо дар канори ҳамин мард метавонед хушбахтона то охири умр зиндагӣ кунед. Мефаҳмед? барои ҳамин вай баъд нависем ки дар дигар давлатҳо сексуал саҳифаи худро дорам ба мардум охай ина ман дорам ку инами чие? Ина ҳоли ман мисол шабаи соат чанда дамо вообще-то мо да ина ҳоли соат 18:45 бо вақти Москва, ина ман ба ҷое ки дам гирам, рӯзи кори ман тамом шид, ба ҷое ки шинам, намедонам рилс тамошо кунам ё ки ягон вай биромадам қад шумо суҳбат кардед самин ҳамин чизо беплай, канали телеграм дорам беплай, вай дар уҷаам ман прямой эфир ина бо як 3-4 рӯз пештар гузаронда будам прямой эфир ина бо 2 рӯз баъд бо дар вай мешад, дар ҳамун телеграм мешад. Ман ҳамун чанд ки успед мекунам, ҳамун чанд ки қувват дорам, ман ҳамин хеле мебурам ба саволотон ҷавоб мегирам. Мада бисёриҳо менависанд ки ягон хел бигем на консултатсияи мара харидагия, на ягон клуб, на ягон курс, ягон чизи пулакӣ аз ман харидагӣ нестанд, яки именно аз ҳамин савол-ҷавобу аз ҳамин видеои ютубу инами инстаграму ҳамин постое ки ман менависам зиндагиашон тағйир кардагия. Так что ман фикр мекунам ки ин ҳаст вай нест. хуб иҷа бояд чизе вай кунам дар пастер дар зиндагӣ меҳрубон нест. Анам яке аз ҳамин бигем ки ваюеда беҳад ҳамин вай разногласӣ дар ҳамин оилао основной аз ҳамин вай мешавад, аз инами ҳисоби бисёртар аз ҳисоби пастел мешавад. барои ки масалан зан шавҳар мешаванд, вай духтара мисол ҳеҷ чиз намедонад, хай бача может бит опытни бошад, хуб хоҳ кинои 18+ хоҳ ки таҷриба дошта бошад, ба вай ау занаш ячи интизорай и занагу чиза наметавона карда намедона изо мекаша, ба вай мега янги кында ҳичи ҳис надора, ҳичи вай надора, мисол ба ҷое ки бишина бифаҳмона ёдбития вай куна меро мисол налевада. хуб ё ки мисол занҳо ҳам мехоҳанд ки намедонам ҳар як одам мисол эрогени занои худша дорад, ҳамун ҷое ки хушаш мебиёяд вақте ки мисол вай мекунад, ҳамун ҷоашо масалан шояд дар вақти ҳамун наздикӣ шавҳар вай намекуна, баъди зан ҳамеша недовольния, ба ҷое ки масалан бишина буга ки хай ҳо мисол нехел кунем мехел кунем. барои ҳамин ира хеле фикр накунем ки ин ягон чизи айба ё ки ягон чизи вая. аввале ки ман биромада будам ба забони тоҷикӣ ҳамин темара ба беҳад негатив зиёд шида буд. баъд як нафар як мард навиштам гапи мо аз ёдам намебирояд. баъд аввал навишт гуфт ки хоҳарҷон хай худат ба фикр на вай кардестиям ба забони тоҷикӣ. гуфтам ки ҳо ба гуфт вай хай сабр ки барои ки беҳад негатив зиёд ай тайёр шаву. мардем мо гуфт як вай ҳастанд ки як зеҳнияте доранд ки ҳамин наздикиро гуфт карданша дӯст медоранд, не ки дар бораш гап заданша не. барои ҳамин яъне ҳам хеле дар ҳамин фикр мекунанд ки якам зан бояд худаш бидона, ҳаму вайам бояд ки худаш бидона, лекин хеле неста. охи бишинед қатъия дигар суҳбат кунен. ин ҳам яке ҷузъи муҳими зиндагиай барои ҳам шумо, барои ҳам марди шумо. ин фоида дора аз ҷиҳати тиббиам, аз ҷиҳати психологическиам. ман чизоро бисёр навиштагиам рилсову ваю ҳастай чи фоида дора чи вай дора. барои мишне суҳбат кунед дар пастел вай нестай бисёр чизо. масалан ин рӯз ман чандта ваю мондум дар вай инстаграм ки масалан духтарои клуб хеле результатои масалан хуб доранд. бисёр чизоеро ки пеш набуда ҳаётошон вай набуд имрӯз ҳаст. просто аз чи суҳбат кардан, падход ёфтан, психологияи мардуро донистан. вай чӣ хел фаҳмем ки шавҳар то ҳол маро дӯст медорад ё ки на? бо амал дар нисбати шумо амал мекунад. хоб апаҷон ҳоли савол натиҳем, барои ки ҳоли савол надодестем бо ина уже нороҳат шудестем ки апаҷон чӣ бас афшинои маро намебинӣ. ҳоли ман гуфтам ки савол натиҳем, ман ҳамин саволоро вай кунам 18+-оша нема ҳамин ваёша ҷавоб битем, баъд ай шуморо ҷавоб метем. хоб чӣ хел фаҳмем ки шавҳар то ҳол моро дӯст медорад ё не? то ҳол қад шумо зиндагӣ дорад як. хай мешавад ки бе дӯстдориам зиндагӣ мекунад ки чиз мисол ҷои паноҳӣ нест. дуюм амал мекунад. амал
شما براش مهمه. یک کسل میشین یک وای میشین وای براش شما زبط میکند میپرساتون حداقل خا اگر ولی گون دوستوری بسیار مردای ما خیلی محکم emotsionalni خیلی چیزا رو مثلا که تیپا داخشون جزاد نمیتونن که بکنن یکی خا اگر مثلا مردای وای باشه دوستوری میکنن واسه اونها عمل میکند مثلا نسبت شما مسئولیت داره نسبت شما نسبت فرزنداتون مسئولیت داره یا که نه. خب یک سال ویحد اینترس نه به حال نگومه ولی که گم بوده کتون در پیش وی نباشه در برای ویایده کروچی جده نه بیویره نخونم حال بعد هم گرم میشه میگم یک کودکاتون در پیش فیر باشن نیتو میشه با هم. خب سلام یا فرزند 6 ماه دارم شو فقط زنگ میزنه همون رو میپرسه مرا نه برای چی خیلی کرده باشه یه روز عکساش نپرتم زنگ میزنه قدیم جنگ میشه و خیلی پدر فرزندش دوست میداره اولین فرزند تو نه یا وای دوست میداره این براش یک و یک بگه همون فرزند اگر که زنش شوهر شما در پیش تو نیست نشی در مهاجرت مهنتی خب در اونجا آسان نیسته یا تیمبول زمستان خنک کارشون قینه همون براش یک وای میشه در صورت هم کودک میبیند الهام میگیرد قوت میگیرد در همه وی سخت بو میخزه کار میکند قوتش میتیاد همون یگون جوی وای نیست یعنی که جدا کم طرف من رشک کیس کرده است ولی با من میگم اگر اکنه خوب مادر نسبت پدر نسبت کودکش رشک میکنه ایره وای نکنی. خب خیلی من میره حس کرده است که مثلا شما رو نمیپرسه و کودک میپرسه این نرمال نیه میفهمی این نرمال نیه برای همین مثلا اگر وای شما رو نمیپرسه شما گوین چی به شما نمیگین شما وجدان میکنه که کای شوهر دوست دارتون کنه وای نمیکنه بعد وای وجدان میکنه که کای زنک دوست داری میکنه شما نمیکنه بعد هم خیلی عمرتون به دوست داری به مهر محبت به اگون چی میگذره میره. خب برای هر روز خودتون پرتوی باید پشکی پرتوفتین بگین که انا من بوی چه کودکتون دختره که بچه با نمیدونم فلان نمشه گیرین ما شما رو خیلی دوست میداریم و یادتون کردیم فلان بسم دون نم خیلی از طریق کودک با خودتونم خوش کنه. یه سوال خیلی ویای چی کار کنم که شوهرم از معشوقش جدا شود؟ خب کو بنویسین همی خواهر چی کنه که همی شوهرش از معشوقش جدا شود مردا هستن همینجا بنویسین مثلا همی زن شما چی کار میکرد که شما از معشوقتون جدا میشیدین اگر رشکی خیلی نه که رشکی نسبتی او رشکی که شما در تصوراتون دارین او خیلی نیست پروست اینجا در من خیلی اسم میکنم که اگر یا значит اویلای جوانان скорее всего مثلا ناوشوهر جدا شده باشن یعنی که شوهر در پیششون نیست یک تا فرزند دارن اگر شوهر پس یعنی پیش ای کودک نبود همه ونیمانی در ای زنک بود یعنی که زنگ میزد اینو میپرسید ولی کودک پیدا شده و بچه مثلا فرزندش میپرسه و شاید قذر زنش وای نمیکنه ایمی حساب کی مقصد اکی زن در بید نه که کودک میپرسه مرا نه تیپا مادام خیلی. خب آها با فکر ما شوهرش ونیمانی کنه ای یوتیوب و یادگارتون نیفته نبو یوتیوب یا وای یک وای دوران کالیتیا یک صاحب شیست برای شما هم یک صاحب و بکشویم یک وای با فکر میشه اوزی کانال کشوده در یوتیوب برای شما بکشم یا تا همجا روزا چخ کنید دیگرت قطعی حال کو بینم چه خیلی میکشن با خاطر شما میکشم جام در یوتیوب یک گروپان که وای شد میدونم با بین دیگر چخ میکنم. خب چی کنم که شوهرم از معشوقش جدا شود تا زمانی که شما کنسنتراسیا بالای اونو یا زنکین که فکر میکنین که کار نداریم فقط زنها رو پدخلی میکنیم. خب یعنی که تا زمانی که شما بالای وای میخواین که یک معجزه کرونا یکم خیل کنین که و یا جدا شوند خیلی متاسفانه نمیتونین
شما شاید فرزند داشته باشین، بیسو زندگی کرده باشین، زکس دارین، نکاح دارین، همه اولاد شما رو که کلین قبول داره، یعنی که مرتبه شما از اون معشوقه هزارها بار بگیم چیست در پیش общество، در پیش وای общество ما بالاه، لیکن دل مرد شما قطعی معشوقشه. اگر تو زمانی که شما در باره هم فکر کنید که چه خیلی رو جدا کنید، شما روی مناسبت های خودتان پپشه کار نمیکنید. خب حالی من ابسولوت نه یگم خیلی اپرودات کردن نیستم که همین مردا که بیچورن که دیگه هیچی ندادن شما از طرف شما مهر محبت نگرفتن که برفتن، خیلی اک نیست. و یا مثلا یگم خیلی بیزولنی وای نیستن که بخزن بروان یگم جا. و یا همیشه من میگم که خیانت همیشه این ویبر است، یعنی که آدم ویبر میکنه خیانت. خب لیکن بسیار وقتا میشود که نسلم دلی زنای عزیز ایرا با شما قبول کنین که همین تعریف شما هم کمبودی هست. ما همین هر وقت همین مردکوی بیچوره را در سرشون وای قطعی چی میکنیم با می نویسن در او بسیار خیلی ویوش بشوروش خیلی باگون چی می نویسن خیلی با واسه آدمای خوب مردای خوبی خیلی با عقل فراسد در جمعه موزیاد بعد در لشکه میسن اپا جون هم بعد فقط هم گناهگوریم. خب نه فقط شما گناهگور نیستین، متاسفانه هسته همین زنهایی رم که همه خیلی سبب میشن که هم مرداشونا خودشون بگیم که توکت میکنن با همین وای چی خیلی مثلا زنه که اگر وای خودش دوست نداره وای 100% دیگران هم خیلی بگیم که ریسورسی که دیگران هم دوست داشتن وای بشور نگو میگه مرد کاره خب قرش هم میکنه دیده نه مرد که یه روز با پشتی شما رو گرفتستن انا زنکو با زایمه قر میکنن خب با اگر زنکو خیتر شوان کو مرد که شما رو میگذرونه مرا همه خیتروی زنکو هم گرنده تره نه خیتروی مرد که را برای هم با خیتر نشوین خیتر شین وای میکنم. خب بعد وای نگاه کنین که مثال وای میشود اینا خیلی کلن میشن میبیان چون از کودکی در سرشون مثال جو میکنن که حرمتی خرقش ما حرمتی این همه کارا رو میکنن فقط در یک کار مناسبت درست ساختن با شوهر. خب یعنی که این قدر مثال بعد همون انرژیشون در چیزای بیکاره بسیار صرف میکنن. مثلا اینا میخوای وای کردن اینا میان وای اودیشن مثال حال بسیاری تلفن دارن همین روز دراز میشنن خیر رولیک تماشا میکنن اسکرولینگ میگن اینا در وای چیزا یک ترمینی نو برآمدگی روز دراز هم خیلی میشنن تماشا میکنن میبینن که کدوم بلاگر ده شوشچی پدرک کرد تیپا پدرک کردن و بسیار بلاگر خودشون میخرن مگمتونه زیقی بعد نشوین بعد اونجا میبینن میگن شون خرید زیق نشوین. خب ما کسر نگاه کنم که وای میبینم ده как وای روانشناس как متخصص بعد کروچی همه رو میبینن و بعد زیق میشن انرژی ندارن دیگه باششون بگی میبینه یا عملی بسه همین بیزیب قطعی کم خزیقی قدامی همه خیلی نیداول نیدا سر گودکو همین جنجولی هم خیلی بد میروان وای کروچی خیلی شوهر خیلی گونچی وای میکنن با هم شوهر یگونچی گفت نگفت که تو وچ نه همه خیلی تو با همه خیلی تو کی مرا که در وای در قدرم رسیده بودی که حالی با مثال وای میکنه نه خیلی گپو قطعی بعد با جایی که مثال مهر محبت و مرده که بیشورای کار اومده مونده شده یک خوبش میفوره اینایی خیلی میکنن بعد خیلی با زنای محتاج مهر محبت پره ها در بیرون و اپا جان چی سبب میشه که دختر بازی زن دیمیت خوب میکنن اینا گفتم کو بعد کروچی بعد اون کسی دیگه اوسگون چیزای خشوم نفسشون بعد میگه میخوای بیا بورج گام نداره میرم ویچ نه هم زنک میداولنه همین چیزی بگم میداولنه بعد اینا میانه که حرمت احترام نیست بسیار وای میکنن زنو مقایسه میکنن که انا اوتی میخوای بود اکی میخوایی تو نمیتونی انا شوی خواهر میتریکه دای تو نمیکنید چی مردکی بسیار خیلی وای میکنن برای همین یعنی سبب ها زیاد ای زنکو فقط خیلی نیست که همینی مردکو پاگلا اون دیگه میره خونات پیش گرفتن بعضا وقتا خودتون توقعات میکنه تاکشتو روی وای хорошо نه اگه گپ دستری وای ما هوزی اینجا گفتم که اینجا خواهر بسیار وای کدیسته نورو هر چیزی نشه اگه پوی میگه مرد که میکنه میکنه کنش نما ما اول گفتم که همون زمانی هم که اگر همون زنم که نگریف چیزی میخواستگیشه
ویبر میکنه که برای خیانت کنه. میفهمی؟ ویبر میکنه، انتخاب میکنه. یعنی خیانت همیشه انتخابه. یگم خیلی پراودن ندارن، لیکن نمیشه این خیلی وقتی که خیانت که اومد در اویله این گنده یک توچکه مهمه. همونجا یو که اتنشنی خوب میشه و میره و یو که همونجا جزیر میشه و درشه. مثال بعضا وقتا مثلا یک بور میشه بعد همون زنها دیگه تمام چون اینقدر تریواژ نمیشن که بعد دیگه کنترل خیلی جنجال و خیلی بو پیش ببتی بو خیلی گفتن میگیرن و یا دیگه اونجا تکرار شده رفتن میگیرن. خب و هستن بعضی مردایی که از همون دلی مثلا هم خیلی عقیده دارن که خیلی ما چیکاریم کنم نکنم و خیلی پیش تو میبیام مثلا ما دیگه رو چیکار میدارم ما باید بکنم. انا خیلی ویو هم دارن یا که همش با وجدان با ویو مردم میکنن. لیکن شما چیزی رو که از طرف شما میشوه بکنید دخترای عزیز بکنید برای خاطری که از طرف شما میشوه کم بودی. خیلی وای نگیرن که همه چی وای میشوه از طرف مثلا فقط مردانه از طرف زنها میشوه. خب شو میگوید که اگر توی عذاب تیم من لذت میبرم آیا همین خیلی هم آدم لذت میبرد؟ بله این دویه خیلی ویو هستن در پسیکولوژیا یا در برای این اگه ویدیو کنم در یوتیوب و بفهمونتون خیلی با یک وای نمیشه و کروچ. خب چگونه انرژی خود را از دست ندیم؟ انرژی چیزی هسته که بیس کنشنی نیست ریزنی انرژی. خب اینم شما سر خوب میخیزن یعنی همون انرژی شما داده میشه. نکر چیزی خیلی متفاوت کن تصور کنید که منم میدونم 10 کیلو انرژی شما داده میشه. من این چیز هم خیلی سولایم بعد و انرژی شما میتونه در زندگی و در مصیبت ها و در واسطه کودکان که تربیت کودکا و در سلامتی خودتون و در خوشی خودتون در خیلی چیزا استفاده کنید. یا اینکه و انرژی شما میتونه در و استفاده کنیم میشه هم خیلی رولیکوی همی بلوگرها رو تماشا کنین بعد با بخیلت خیتر میشین میدروین هرچی مینویسین هم قرار غضبتون همو میگیرین. خب بعد مثال زنگ میزنه این ده او نو بچه خلای فلان نمیشته در فلان جای خیلی کده مثال همه چی با خبر اینکه کی در کجا کشتن کی در کجا چه خیلی کدن کی در کجا چه خیره. یعنی این همه ویست گویم همه مینوسای وای هست در همین دنیا هم شجاع میکنین ویدیوی خیلی وای زیاد میبینین خیلی نگاتیو نیده با یک وای خیلی عادت ایکو که یا دیگرشته میپرتویان ویدیویی که نه یگون کس زده است یگون کس کورگنده کده است هم چیزایی که نسترین آدم وایرون میکنه میپرتویان در دیگری دا با وایرون شما میکشوین تماشا میکنین. خلاصی اینم خیلی چیزا قطعی تو هم بگرن که هیچ کارم نکنین همه انرژیتون در این چیزا رفت در این تماشای رولیکوی بهوده در این خیلی و یا بعد بسیاری با خیلی وای دارین در مثل قطعی شوهراتون مناسبتاتون قصاص نیسته با هم فقط دستاتوس دیدگین هم خیلی دمورا ما همش بلوک دگیم کسی هم خیلی کنه بلوکش میکنه سرازو با هم دامی ستاتوس فقط دامی رولیکو را ایوای میگیرن ای تیک توک دیلی شکسته فلان و باید دیلی خیلی رازریونی و بعد اوجاش خیلی ابدا دیل وای زدگی کو تیغ زدگی ایو انا با خیلی چشم و دیده و با موزیکای غمانگیز که انا و خلاص هم خیلی چیزای کروچی بشه که همون با همون حالتی روانی شما 100% تاثیر منفی میرسونه. یعنی اگر مثلا همون نصیبتو قطع شوهر جزیره و خیانت کرده با وای اگر خیانت کردی با که وای را امر معروفی دوملو را که مرد خیانتکار این است و اون است و فلان است به همور دستات ستون میمونه اگه فکر میکنه مرد کوی شما میبینن تغییر کردن نه او خیلی انرژی تو رو داو صرف نکنه. خب تاکشتو اینم انرژیتون دارم جون میره برام نگاه کنین که همین کجا دم اینم یک روزتون هم خب بگیریم پروست چک کنین ده اینم یک روز شما چخیل گذشت و همین انرژیتون شما در کجا راست خود کردین تمام میفهمین که در کجا راست خود کردین بعد اوشه با جایی که بگیریم 20 واتساپ دا ستاتس مونین که شوهرتون کنید استبینه و بعد خیلی با روزی که من مردم بعد تو با دادی من میرسی خیلی کرچ بنویسین کو ام خیلی هسته یا و میمونه در استوری لایک نمیمونه اقلا اینو دیدین و تماشا هم نمیکنه و بدنش خیلی بگیره
اینم خیلی تمام. خب برای همین و بخیر کروچی نمیاد انرژیتون رو از خود میکنی. خب بعد می اگر نگاه کنه در می اینستاگرام در می و بخشی من چی داده می فضای اینترنتی تاجیکستان اگر نگاه کنه یک و همین صحیفه‌ای که چیزای غم انگیز میمونن تیز رشد میکنن. همون مثال میکشوه هم فقط رولیکوی دیل شکستگی دیل تغزدگی و دیل هم خیلی و ما اگر مرم و بفلان و ما اگر خیلی کنم تی خیلی میشی همون بعد تیز هم میزنه که میگن ایش دایش اینش دایش ایش داشوش این دای همون خیلی میکنن که همون خرس کچات میکنن همون تیز همون صحیفه وای میکنه یا که صحیفه تری نمیم کیان و یا همون دخترایی که تایی میشنن با چشمای زیق وای میخونن کو وای شعرهای هر خیلی تو به دادم میرسی عمرم به کیهان میرسد. تویره بالای مناسبت رو کار کنین بیاین کلوب چیزای سکرت نیوتونتیون برین مناسبتاتون رو رنگ و رنگ کنین تو به دادم میرسی. در مردکای چیزا تاثیر نمیکنه سراز گمتونه در پسیخولوژی و یا پسیخیکای مردکای دیگه خیلی کار میکنه دخترای عزیز خودتون غم نتین این خیلی وای نکنین. خب کو ببینیم یگون کسی بویجه روی کنیم برای خوره با خیلی مالی هوز پاکش کس ندیستم بینم وای میکنم خلاصه نمتری تو به دادم میرسی عمرم به کیهان میرود. خب اکبر یا وید بیا کیرم بگم با هم بسیار اگه وقت خیلی میشنم اگه جمعیت اگه ویوده خیلی زنه که خط مکان خیلی ویوده و خیلی یکی میشه ما که اگه موجوده با میگه که همیشون وای میکند انا خیانت میکنده با هم میدروم ویده همی تیک توک دا یا که اینستاگرام دا یا که یوتیوب دا با هم خیلی رولیکو رویش میکنه میگم دیدی اینم برای تو گفته استا اینمی برای تو گفته استا با رولیکوی شما رو روی میکنه با گفتم که با همون خیلی تقرارات کرد اپتا خوار تقرارات کرد بس ای بو رولیکوی مرا تقرارات میکنیم ای روی میکنی با میگه که هم پسیخولوگ تام فلان قطعی همی رولیکو چی تا گفتم مرا در نظر همون بد میکنه شما خیلی مثال باورشون میکنم و با گفتم که همی باور داری که همون آدم از الان نترسی زینا کردسته اگه همی یه رولیکی ما یا که وی تیک توک یا دیلش کستگی و چشمای پری جوشت او همی گفتم که تاثیرش میکنه خیلی ایلوزیون یا طرف مونه چیزای دیست که در مناسبت باید وی داشته باشیم پازیتیه آدمی کلان خیلی کودک بازی قطعی نمیشه تا استوریس مونه که خیلی چیزا نمیشه چختون غم نتیم تو رو برین سرک تونمونه خورین و خوبه که انرژی میگیرین ای خوب ممکن بگیرین. خب که باشد در باره زبان مشغول کمی سخن کنید این خیلی ویایده یک تیمی به حد کلونه مثال نمیشه که بگین یک دسته نیارو که ها من میتون میرم بگم 100% حال 100 تا تکنیکتون میتون بیس پرابلم لیکن ما مثلا همیشه یک چند تکنیکو اگه دخترها باشن که بینه بنویسین چقدر تکنیکو کرش من همیشه چند تا ویو دادم تکنیکو مثلا روز ما دیدم ده همون اموسیای دخترای کلوبکی چه خیلی مثلا تاثیر کرد برای چی من اینقدر خیلی بسیار دخترها علاقه دمو گذاشتن با دموهای دیگه با دراز کردن یعنی که یک مدت وقت برد که با ما تکنیکا رو دادم به خاطر چی به خاطر که علاقه من دیدم که تیارن نسامم دلی بسیارش تیارن خیلیش که نو شوکن بو و یا خیلی به اوجا میرسن نه که بسیارش تیارن که این چیزا رو استفاده کنن این اصلا در روی مناسبت‌ها خیلی تاثیر خوب میکنه. میدونن ما که چون پروفسیونال ما بسیار که دیپلمی رو بنی متخصص که هستم من خیلی چیزای ازوتریچسکی ایتایی که انرژی زنانتا بالا کن شد پلد میتا خیلی چیزا رو ما کروچی ای وای من نیست ما همه چیزی که کردم مثلا به همین وایش میگم ده انا خیلی کردیم مثلا پسیخیک وای خیلی باشد مثلا گرماد این خیلی کار میکنه فیزیکی خیلی کار میکنه انا خیلی مرد تاثیر میکنه. خب من یعنی که من این چیزا رو خیلی چقدر میدونم و همین زبانی معشوقه را من این خیلی که تکنیک پره در همین اینترنت هم پره لیکن
من فکر میکنم که تا زمانی که معشوقه شویم برای مردان، شما اول باید که به خودتان اوکی باشین. میفهمین؟ باید که اول همه یه سری چیزها را برای که اگر در همون سری خودتان یه سری مونیا باشه که ایزو چی میگه و بعد همه بسیار چیزا مثال میشود، مثل قهر، غضب و خیانت کردگی، دلتون موندگی، خیلی چیزا باشه که هم تکنیکا رو یه روز سه روز میکنه بعد میگه ای در کار نیست، چی فایده هم نگرفتم. برای همین لوچی اول بالا اختم کار کنه که سمتین که تاساس باشد، باوری به خود ساز باشد، اوسی بوی خاک کودکی را همش نمیشه کار کرده، حداقل یک قسمتش بعد میشه که وکنیده کروچی و میشه که بعد معشوقه شوید. بیاید به کلوبی ما بگم تو نیده تو سیویاکمای دخترکوی عزیز. بعد уже محکم میکنم ای کلوبه، بعد проект های نو میشه و یا خیلی ارزان نمیشه و این социальный проект و منو اکبر ما کروچی به حد انرژیا و وایم زیاد расход میشه، نمیتونم در شوی کرده. برای همین تو سیویاکما اینا مرحمت بیاین در اونجا همه چی هست، پوزه و موزه و همه سکرتا و پسیخولوژی مرد و همه چی کروچی هست. خب که باشد مادر که در کودکش این سوال درست دوش تکجوب شکه با مرد شبگر چی کنین؟ هیچی فاسونش کنین، دوخی پخشه بتین بزنن، گسرش کنین، تریزاکوی و یاتونم پردوی خیلی غوصک بکشین در تریزاتون بکشین که تاریک شوه خونه. وقتی که تاریک شوه ملاتونین خشو خارج میشه ده. ملاتونین گرمونی واژنه وقتی که وای خارج میشه و دام سری ما همون خو پیریزاگروسکا میکنه ارگانیزم ما را، یعنی که همون هر روز ما در می ارگانیزمون چند تا ویروس ها و هم خیلی چیزایی که میداره که و احتمالیت داره ما را بکشه، لیکن حسابی که وایمون ایمونیتمون کار میکنه همه ما وای داریم بگیم که حجره هایی که با کسلی سرطان گرفتار شویم، لیکن چی نمیشیم به خاطر که همون ایمونیتت ما وای میکنه کار میکنه ما رو میکشد. خب انا ملاتونین основной وای، یعنی اگر شما شو ملاتونین تو خشوک خارج شید و 3 میلی گرم خارج میشه اون که بس برام ویس ارگانیسم پیریزاگروسکا رنگ تلفن که میچسبه پیریزاگروسکاش کنه سوس کار میکنه کنم خیلی کارش شو تو میگیرین دو پخشه میزنین روش میکنین داره میپوشین تریزور خیلی وای کی اون نور وای ندرویا سویتینی کم نمونین هیچی خونه رو تیپ توری کنین خوب بزنین با یا ماگنی 400 میلی گرم بزنین ماگنی سیترات به 6 بزنین 100% خوب بزنید. چیکار میکنین با مردی که شوگرد؟ اگه وای اوچش تربیت کردن نتونست، اوتش تربیت کردن نتونست، اگر شما انرژی و عمری وای داشته باشین ده پجاست که تجربه نشون میده که خودشون بس میکنن. بعد так что ملاتونین ای دست نتین که اگر ملاتونین وای نشود شب درست خونه رویم بر روز به настроением عصبیین короче вот как-то так. همین سوالای می 18 پلوس ایار ما در اینجا نتونم جواب داده. السلام علیکم اپا جان، مرد اگر زنی رو نخواد با او هم خوبگی دوام سوال نیسته میکند یا که نمیکند باشه؟ خیلی نخواد نمیکند هو، اگر که میخواد میکند فرق ندارد. خیلی مردا برای مردا قطعا اون کس هم خوبی کردن شرط نیست و دوست بدارن. خب و یا هم خیلی پروست میکنن برای که مرد وقتی درباره همخوابگی که فکر کرد الکی بگم که فاول میشود و اسپاکوی نمیتوند به همون زنه که حتی دوستش هم نمیداره بدم میبینه با وای میتونه اسپاکوی همخوابگی کند و یا هم خیلی ارگانیزمشون هم خیلی کار میکند. لیکن برای زنها همخوابگی کردن برای این یک وقت میبرد، باید که در گوششون بخونن وای خیلی گپای خششون بگن مثال وای کنن، بعد این زنها مثال میروند در خیلی کار. برای همین بله مرد که دوست ندارد اسپاکوی نمیرد همخوابگی میکنه. فرقش چی ویده؟ فکر بیهوده که میتونه به خود ضرر کنه، یعنی که شوهر شما اگه فکر قصدی اگه به خودش ضرر رسوندن دارد، شاید که دیپرسی ده باشد. اگر که خیلی و اینجا کسی سوال داره که چه کنه آقای زوجان شوهر ما فکر بیهوده که میتونه به خود ضرر کنه و کمتر به زندگی دارد، فکر بی اندازه دارد. من سوال شما رو کارش قشونه فهمیدم، اگر که من مثلا درست فهمیدم که شوهر شما اگه فکرای داره که میتونه در خودش ضرر رسونه، значит это уже патология, это уже психиатрия.
باید که уже با پسیخیاتر مراجعت کنم وای کنم چی میگن دارو قطعی. خب برای همین وای اگر همینجا باشین گوداموش هم بنویسین حالی هم اکوشکامو در اینستاگرام هسته با میبینم. خب سلام افا جان. همیشه هر وقتی هم خوابگی چون داری میکنه دیگر وقت اونقدر نه خیسوز ایکو اما значит که وای که هموقع مثال میتونه و بخش موقعش صحبت کنین و بگن اون وقتی که نزدیکم تو میکنی هم خیلی دوست داری مادام مثال معقوله اگر بغیر همین جوگا هم اگر کم کم بکنی همین روزو اصلا مسوز میشه بو خیلی صحبت کنین اون جوی وای نداره. خوب خیر اول بوم در استوریس بخشتر با جواب میدیم. خیلی بیاین که سوالاتون جواب بدیم. اینجا همه سوالا برای کی ویان اصلنش ویان 18 پلوس نمیشه. کو بیاین مردم уже ما تو سوالای دیگر رو جواب میدم که شماختون уже با سوالاتون جواب میگینه با میشنه بین دیگری چق چق میکنه. سوالا دارن؟ اپا سلام مرد اگر جنگ کنه زنشه بعد کمش باید اول شده زنگ بزنه پرسه کسی که گناهگار بود کی گناهگار بود. مثلا اگر ای به طرف شما شده باشه وای شما زنگ میزنید میگی که خیلی بخشش مردک جون که من خیلی خطا کردم دیگه نمیکنم دوستت میدارم میمرم برات تو دیگه پرو میگه شوخی آدم گناهگار اینا توغری معلمه جان من 31 سال باز مرد شبگردن نتونستم تربیه کرده. تمام دخترها چکو میکنیم؟ میلاتنی نه؟ حفظ میکنیم بسیار خوب میکنم. سببش چی باشد؟ حالی اکد همین تیرماه وقتی تیرماه زمستان میشود همه ریتموی ویمون علیش میشود ده مثال افتاب کمتره و بسیار اونا اگر حتی در تاجیکستان هم باشد که از وجود بود هوا سستره چه مثلا در روسیه بسیار اونا همین ویمون ایواز میشود. خب همه حساب نورسوگی همه ویتامین همه چیزات بسیارتر که بود طبعی ابستریت میکنه ده حتی کسایی که در همین جایهای زندگی میکنن که افتاب بسیاره فکر نکنید که شما مثلا ویتامین دی شما میرسه 100% همه ما وای داریم نورسوگی ویتامین دی برای همین وای کنید وقتی که بسیار اگر خیلی خوبی بسیار باشد این چند وای دارد یا که نورسوگی ویتامین ها یا که نشانه اولی دپرسیا یا اینکه در زندگی شما امروز اینقدر پرابلم و وایو زیاده که شما هم پسیکتون هم شما را حفظ کرده که دیوانش ده بعد دیوان خونه نرسید یعنی که این یک وای استراتژی پسیک شما که خوب میره که بوتا میگریزه ده همون وای ده هم پرابلم رو حل کردن و وای کردن یعنی که هم دانی من پسیک شما را خیلی شک کرده برای ببینین کنین پریچینش چیه چی بعد فید نمیتونم گفتم کو ابا جان короче جا نیستم بینمی میاد دیگران وای کنم رویش کنیم چی در کوری جدا از زوب کشیده وای کردیسته تماشو کدیسته تو با او همه رسید تیغی طبیبان میرسد. بله در افکار شد که است دولی پراودی راست میگه بسیار وقتا زنهای قدر غم میخرن که بعد همون تو اوهی که تو شوهرشون رسیدن تو به قدرش رسیدن در وای میشه اپراتیون استول میگردن یکی همین وایوی سبب های اساسی بیماری های رگ یعنی کسلی سرطان این همین استرسی در روز مدت استرسی زیاد تاکشتو راست میگه این انا اکن بیایترم اکن نگاه کنه نوشه اکن چی مونده ابو عمر نکه نوشته پسیخولوگ خرینوف
صدقه همین نام شوی заблокировать. Така зовно ми каша камера дида. بخدا بجام چه گپتون روز ما به شما قوی رامه. Короче, саул неску. السلام علیکم بچه گونه خودم رو با کلی ایواز کنم. من شرایط کلوب و واتساپ ندارم. امکانیت باشد یوتیوب میاموختن یوتیوب دا همه بگیم ویدیو و یا که من میمونم همش رویگونه یکم چیزی با پول نیست در یوتیوب و یا با کانالی تلگرام در اونجا هم به حد معلومات زیاده. در اونجا هم یک کورسی شواز خیانت هم و دلیل تاکی نکردم در اونجا استودگیه کورسی به پول так что пожалуйста در اونجا همه پرکتیکوهای پسیخولوژیا چخیل وای کردن همش هست. مرحمت. خب اپا جان چشمات خوش بوده ماشاءالله. رحمت رحمان آخه تا سماتون داده درس ها مختن همون سماتون هم مردکاتون داده درست کنه چکو میکنه هم رو گویه الفونسی ده. خب که باشد بیایم باید کسکران روی کنیم برای خور فکر میکنم که قناویش خشت خوب هیس کاره لکه короче هم قچقچق میکنیم ای سوالای شما را گجو مگرم تو سرش نما سوال بکن. короче کو بیا شما بباتین احتمال چقچق وای نکنه که نمیکن با دیگه دارشه. اپا جان از شوهرم خیانت میکنن میگه که من مجبورم که این کار کنم باز میخواد اشکارا رو ولی که من نمیمونم نامش نگیر در پیش من. شوهر شما برای چی مجبوره که این کار رو باید بکنه یعنی که باید خیانت کنه بین شما چیزی سوز نیست یعنی که چیزی که وای میخواه شما نمیتونه گرفته ایلیش تو. خب برای همین من فکر میکنم که صحبت کنه چی میگیره مثلا از همون مشوقه که شما گرفته نمیتونه. وقتی که خیلی شما راحت باشین مثلا وای داشت مسپکوی نمیتونه بگه که خیلی من رفتم اینه پیش مشوقم یا که من خیانت کنی رفتم پس شاید بلوی مناسبت ها بین یا دیگرتون وای کنین نو کار کنین نه؟ همین رویو کی باشه این رویو همه را دیونه کرده کوبه یه خیمونه شو وای کسی هسته که همون وای چی میگن؟ ای کوکتوش ای لنس کرایون تلفن شو دادیم پرسته. آها معلمه جان اصلا مرده که بوزینگر بوزی رو میپرتاید یا نه فوند میرود لودمانیا یا یک چیزی قینای اینای خیلی با یک مصلحت بته و باوای خیلی حل نمیشود این یا зависимость یعنی وابستگی سخته. خب برای لودمانیا این تراپیای دراز این دستگیری اویلا این خواهش خودی همون مرد
این خیلی چیزا باشه بعد وای میتونه که هو لیکن این اوسان نیست این قنای من قطعی خیلی هم کار میکنم ما برای کلینیک پسیکولوگم خوب اگر که وای خودش خواهنه که خیلی که شما اگم نصیحت کنینش بگین که این قیم بدای این خیلی وای نمیشه وای خودش باید خواه خودش خودش باشه که همین بگیم که بیماری وای این واقعا بیماریه این خیلی وای نیسته просто фон бед мера ставка мемона не ин уже химияи сарш иваз мешава хеле одамора ҳамун масалан аждад мекунанд ки мебаранд намебаранд чӣ хел мешавад намешавад дар ставкое ки мисал мемонанд определённи гормоно определённи нейромедиаторҳо масалан хориҷ мешавад ва ё дар саршон хуб аммо аждания ба агар ягон сум биридан агар ки бо бой додан масалан хеле постоянно мисол вай меравад як умед ҳамеша доранд ки аки карад мебарам ҳамин бисёр ҳамин чиз меқапашонда ки мақсад ина ман хай 1000 сум бой додум биё бо як бор дига кунам яки 1000 сум мебарорум бо масалан бо 2000 мешава хулоса нами як умед қатӣ ба бисёр ай даст метиан уже як беморӣ мешавад барои ҳамин чизи осон нест бисёриш мутаассифона хеле дер мепартоянд зано азо мекашанд қатишон апар ячи ғам метанда охи аку ҳами яхила одам ҳами ягона ҷое ки хша камтарак одам ҳисоб мекунам саҳифаи ман охи набиёи қисуба амҷада менависа ва хуштоманам аз ман ростӣ ба шавҳарам хостгорӣ меравад ман 3 фарзанд дорам як чӣ биёд дилам ором шавад шумо ҷудо шудагӣ ё ки не шумоам гӯем ки ваен қатъи шавҳартон зиндагӣ мекунен бо шавҳари шумо ой бо модараш зан метиҳад хелиша ростӣ гап хай агар ҷудо шудагӣ бошен ки дигар аку бояд қабул кунен ки вай бихоҳед нахоҳед зан мегирад лекин агар шумо зан шен дар он хонаи бо модараш хостгорӣ рафтеста ин ки хайбше қонун аст ман ба ҷои шумо мерафтам дар милиса арз мекардам занагӣ вообще-то вай нест хуб так что нависен саволо пурра нависен ки ман дар мо зиндагӣ мекунем ё ки мо аллакай вай кардагием ҷудо шудагием чи мардум монда мешенам ба ман шав мебром эфир ба шумо дигар қати чақчақ мекунӣ ба ма дар дуруни чақчақҳои шумо мешинам савол кофта салом алейкум шумо диплом психология аз кадом донишгоҳ гирифтагед ман якум образованиям донишгоҳи давлатии тиббии тоҷикистон бо ихтисоси врач терапевт сета дига донишгоҳ тамом кардагиам практически психологи коуч сексолог ин институт психоанализа ва московский институт психоанализа ва нейропсихолог клинический психолог и ҳамаш дар бораи диплом ваём ҳамаш дар вай ҳаст дар страничкам дар инстаграм ҳаст даже дипломам сурат гирифта мондагии ман гончи гӯем ки вай надорам не ҷудо нестен баъд ҷудо нестен чӣ ба вай хостгорӣ мерава шумо ҳам историятонро дар вай нависен дар личкаи ман нависен агар розӣ бошем ман историяи шуморо як видео кунам лекин худтон розигӣ бояд битем барое ки ман как мутахассис бе розигии шумо ҳақ надорам яке ман номи шуморо намегирам соответственно ҳам аноним наво мақсад историятона хеле чиз хеле необычне ки марда ки мисалан зан дорда бо очаш бо рафта вай кадистай келин кофтисает абьюз какого-то виши да ваиш салом алейкум маълимаҷон илтимос ҷавоб тиеш савол чӣ ки шавҳар муча намекунам хай ба шавҳартон чӣ бо намепурсен ман якҷо медонам шавҳари шумо чӣ муча намекунад шояд табаш намекаша шояд дандонои шумо бу мекунад шояд дантон бу мекунад нафастон бу мекунад шояд намедонам ҳама чӣ метавона шуда ин чиза причин ёфтан дар кора шояд шавҳари шумо наметавона муча карда вай французский поцелуй гуфтию гапо барои ҳамин ира ку мешинем қади шавҳартон суҳбат мекунем
سلام شوهر من در چند روز یک بار میپرس که دوست میداری؟ من که باور نداره. نه باورتون داره و خشم نمیگیم بیچاره دیگه به زبان حال بده که مقصد مرا خیلی دوست داری که مرا نیاز دارم به این چیز. خب برای همین خیلی بگی شلو خختم به بستری به مثل هر روز جد میکنه که بپرسه بگه خیلی دوست ندارم. همه چیز راست وایش باشه دیگه شوهر شما رو افتاد کرده بود اینا باشم. هر سر بشینه یک این شوب نویسین. چه دوست نکی همو حق دارم سو دوست ندارم که شوهرتون البته. زندگی مال 18 سال میشد. من بعد 7 سال زندگی فهمیدم که بازی میکنن که فونبت میرود. به همین رو فهمیدم بس نمیکنن. میخوام جداشم اما 4 فرزند دارم. چی مسئله میدید؟ یعنی که 11 سال شد و بازی میکنه. ما که خیلی ما وای نمیکنه. شما خودتون نمیخواین مسئولیت بگیرین که جدا شوین یا نه؟ برای که میترسیم بعد اگر حال مگون که او جدا شه بعد پگا پلی بوم شما پشیمون میشین بعد میگین نه روانشناسا زندگی رو ویران میکنن فلان بسیار. خب این خیلی را من هیچ وقت هیچ کس ده تفسیر نمیتیم که جدا شه جدا نشه. این دوای من نمیداروید. لیکن شما خودتون بینید که در می 18 سال که زندگی میکنید کچه زندگیتون چه شده است رفته است بالا پایین. مثلا آدمایی که بازی میکنن و بدتر شده رفتن میگیرن کو همو وایشون دیگه уже не контролируемый میشه و тем более که قدر 11 سال شده الکی بازی داره. так что хто мене خواهر جان آها این خیلی بوده یا منم اپا با شوهرم زندگی من خمی استوری رو میفهم میگم که اگه بعد از این مرا دیگه هیچی به تعجب نمیبیاره. نه که بو هست. منم اپا با شوهرم زندگی میکنم پنهانی از دختر فوتیا کردیم و بچه‌ش هم مسئولیت میداده زندگی ما رو دوست داشته فرزند دارم. شما چخله شما زنه که زنی پنهانی اینو که نه که شما رو توی کده وردگی شما در خونه خسته شما بسیار وقتا شما مثلا نکاح پنهانی میکنید با بچه‌ای که زن گرفتگی نیستن. با البته که پدر مادرش زن میتیه را که قبول کنید دختر عزیز. خیلی نمیشه که مثلا بابای رو زنتیان. خب این خیلی وقتی خیلی مصیبت ها در میرین خیلی چیزا باید قبول داشته باشین. لیکن اگر شما کلنه بدین که وای آوردن خونه توی تماشا وای در همون خونه زندگی دارن که با رفته استیان وای این это уже مثلا این уже نمیخونجه در هیچ جا. так что وای بینه دیره بسیار وقت میشه که مثلا دخترها شوهر برآمدگی بعد آنخه بچه جوان قطعی نکاح پنهانی میکنن بابای مثلا پدر مادرش پلبام زن میتین کو باید دخترها به حد مثلا وای میکنن ده اول договорённость از چه договор کردید شما. Так что قبول کنید اینا. زندگی با وقت جا و پسی بلندی زیب داره رو 70 نشوید همه وسط فویزه یا مرا پرسیسه نه که جیوونی مرا گیوونی کار میزنم. اگر زن رو خاطر فرزندان زندگی کند это правильно как вы считаете. خیلی نگاه کنید خیلی که ما نمیتونیم حساب بگیم که هو فرض کنید در اویلا 4-5 تا کودک او زنک ابسولوت ند خود نداره. خیلی میشه سری مثلا چیزایی که بول منیم سال نرمال نیایده در همویلا خیلی مثلا زندگی میکنن. نه که اگر خیلی باشد که در اویلا پستیان جنجال باشد شب باشد یا دیگر بزنن و بکشن و کودکا هر روز ایرا بینن ایرا уже باید فکر کرد که стоит مثلا خیلی زندگی رو پیش بردن. در مثلا مرد اگر بسپیچید نمیکند بو بزمین میزند هم زنه که هم کودکا را خوب به حد حقشون مثلا ظلمی زیاد میکند. ایشتا уже دیدن در کوره. так что خیلی جان بس کنیم ها یا ساعت 19 یا ساعت 20 минут شد. همین روی هم تون دسته یا نیافتم شه چرا هم تون دسته بیا خواهم یورو
رویا بسیار ایخدت اکشکوه چی دکم اگرم خد تبای کنی چی میگم؟ تو هم نیستی را که بشی دیگه اولی ابا جان همه شوهر همه کارت بود میکنه چیزی گوی میگیرد نه که وید پدوات نمیکنه ویدی چی باید پدوات کنه چی وید شما اجداد دارین مثلا در دلتون اگه چی میخواین ای شوهر هم خشتگین فکر دارین که وای شوهر شما نمیدونه باید اکسترا سنس باشد دلخون باشد فکر خون باشد اگه خیلی باشد که همه خواهشای شما خبردار شود همون رو کنن هم خیلی وای داره آخه مردم همین با وجودی که مردن قوتشون زیاده و کلانی خونن نکی وای هم همین آدمن وای هم یگون خیلی گویم که خیلی وایای اکسترا سنسور یگون وای ندارن که وای فکرای شما رو بخونن خید کنن وید پدوات کنن و خوشو رو میشنی گب میزنی به زبانی خوش البته که نه وقتی که جنجال شده نه بعد وقتی جنجال تانه معلومات خطی نه میشنی صحبت میکنین چی میخواین که وای گپی خوبتون بگه یگون چیتون بخره من نمیدونم چی وای داره شما چی انتظاری داره ای شوهرتون خب سلام علیکم اپا جان چیکار کنم شوهرم به زنکای ویگانه اس ام اس نکنه دستاشو بنده همه خونه که درام زنجیر بندش کنه دیگه چیکار میکنه دیگه راه هست تلفنش دست بگیرین تلفنی کنوپش نیستین شانه بو کنوپش نمیشه اس ام اس داده او چیکار میکنین هیچ کار بشنه قطعش صحبت کنین چی میگیره همو اس ام اسو گپی خوشروش میفوره گپی خوشروش بگین در بیستر یگم چیه در وای کنین لیکن وای پروست همه چی در بین شما اوکیه وای هم خیلی خیانت کاره قبول میکنین زندگی میکنین درش تمام فقط احتیاط میکنین که یگم کسال نگذرونتون کسال نشوین بلوختون کار میکنین اینه میخواد دیگه یگم وای نیست من نمیدونم یگم چیه که بگم که نه خیلی برین وای کنین شوهر شما بس میکنه سیمیس بندی وای سلام علیکم اپا جان برای چی من خودم خوشروب کنم نکنم شوهرم همین نمیته سوش در چی باشد سبب شد مثلا خودتون چی فکر دارین چی خیلی میسه مناسبت های شما قطع شوهرتون شما صحبت میکنین و که فقط همین در برای کودکو میشینین مثلا هر کس در تلفنی خودش همین روزگار و وای تمام خب شما خودتون خوشروب میکنین میخواین که شما رو یکم کامپلیمنت کنن میشنین میگین مرد جای روز چی خیلی هم کردم زی بیدایم همین لباس بیدایم چی خیلی مثلا خیلی تعریفم که هیچ گم نیسته بسیار مردای ما را کودکی مثلا بچه رو در جامعه ما به حد خیلی سخت اگرانچینی زیاد قطعی وای میکنن از بیتواد میکنن ده با ویو هم خیلی مثلا به حد خیلی ذکریتیان خب برای همین بعد ویو کلام میشن زن میگیرن همون چیزو هست قطعیشون نمیتونن مثلا گفته برای همین صحبت کنیم معقول نشدم تا که چی بگفتی گپ تا که شما مرا خوام دیگه نمیبره ما که تمام بلاگ ما دیگه محو کنم یوتیوب کانال ما دیگه ودلیت میکنم ما دیگه هیچ وقت وای نمیبرم تریمو افیر میخواستی هم خیلی بگو بود ابی دوست کنی بود من دلار نیستم که آمده معقول شم تکشتو ای تفسیرین اصلا توزه ویران شده شما مردین یا که زن فضل الدین زوب خطون حس میکنین که همجاتون زیر میکنین که نسان دیر رفتین اوزی کردین اندکرینولوگ به شما موند این دیاگنوزه
خوب چی خیلی ترامای کودکی رو چین کردن در کار با روانشناس کار با من اپا جان زندگی قریب به جدایی رسید گشته و ثانوی شد دوباره گشته رفته در اون خانه بعد گپ چپ زندگی کردن چی توصیه میتین صبر برای خاطری که ایده طرف گپ چپ زیاد شده باشه که уже решение принимать کردن که جدا میشن بخوای بو معصیت کردن کلانا گفتن خاک حیف میشن کودکو بیا ای سر زندگی کنیم البته که در اونجا گپای خیلی به حد بزه بسیار شدگی در اول مثال میره وقت من قسنگلو خیلی شوهر شد تانا میکنن که تی خیلی گفتی صبر یا مدت صبر همون علاماشون کمتر شوه خوب بعد باز میشه بو فراموش میکنن مزگی ما هم خیلی که چیزای گندر زیاد در ویش نمیکنن سوال دادم آخه شما هم سوال میتین با همون قچقچق میکنن من به زور یفتستم رویا رو کردم برو وردم اوشه وای رویا نمیخونده است ولی شما را نوشته نمیتونه دیگه اگر انچینش موندم یا رویا کسی بده که هم مرا دیونه کرده اینجا اینجا با یک وای میگه سلام علیکم اپا جان چیکار کنم شوهرم زن دیو بگیره این خیلی هم میشده کو اینا چی باید بگیره خوزگوری برای نیجا دیدین در اینستاگرام نوشته هستن که مردک زن داشته و چشم بو کلون کفته فوتیا کده تکش رو وای برای چی قدر خشروی رحمه تا افیر میگم سواد که آخه شما اپا جان التماس بگن که خیانت میشه و بخشیده سه فرزند دارم هر از خیانت میبینم خودم مجبور کردیسم برای زندگی نگاه کنن که وقتی خیانت میشه هم زن هم شو باید اجای بوله مناسبت کار کنن مرد کار میکنه برای که باوری را دوباره در مویله بسازه زن کار میکنه برای که سمتسین کشه یعنی که خود بهودهیش وستنوید کنه برای که خیانت زن خیانت مرد همیشه هم ضربه کلانترین به همین سمتسین که زن تاثیر به حد گنده میرسونه ده باوری از خود میره و مثال میشه اگر که مرد شما خیلی خیانت کارای میکنه میگه که کار چی خیلی هم هستن که حق دارم مردکم دیگر رو چکان دو میکنه مثال خیلی اگر که گپ زنه او وقتش مختان رشین پرنیمت میکنن که اگر میخواین درش این زندگی را مثال دوام بتین فرزند داریم به هر حال وای قبول میکنن که هو هم خیلی مرد خیانتکار شما زندگی دارن ولختون کار میکنن گفتم که احتیاط میکنن که اگه کسلی نگذرونه که خیلی زیادن خیلی حادثه متاسفانه که مثال کسلی هپاتیت و اسپید و سیفلیس خیلی چیزا مثلا گذروندگی اند زنشون خب که اگه پدرکایی هم خیلی کسل نیارتونه و احتیاط میکنن یعنی که این چیزا سلامتی را یکم بعد ولختون کار میکنن که حالت روانی خودتون خوب میکنه برای که شما بسیار اونا و مردا را وقتی مرد که پیوسته خیانت کنه و داد کرده باشه که و یک چرته خراکترش هم شده باشه وایده بگه من خطا نمیکنه این خیلی آدم را مثلا شاید به گپ دیگه وای نشه برای همین اینجا اکن وای خطونه که شما را از رو شد نشوه نریزه درون کسلی وای مثلا پسیخسامتیچسکی ده من دیدم که اکرس درمو روسیه شنبه من در کلوب پریمو افیر دارم دارم پریمو افیر دخترو دارم وای کردم همین سر که همین من خودم لیدش نمیشناسم سه زنی را که هم خیلی بگیم که از در همین خیانت‌های پیوسته قرار داشتن یکتش اینسولت شد در 30 چند سالگیش اینسولت زد یعنی کلی کسایی اینسولت اینفارکت هم خیلی جوان ها هم شده ایستادن در 30 چند سالگی هم زنه که اینسولت زد چند سال روی جوگا بود مثلا ای دنیا گذشت مثلا دو نفر دیگرش یکتش رک مات کشید مثل وای خیلی حالتی زنده متاستاز уже стадия вайш و یک کس دیگر مثلا وای رکی молочной железы
مثلا اوشم همش مثال هم خیر که همه زن گرفتگیان خیانت کردگیان، یعنی این زن ها چقدر درخشان گرفتگیان بخش خودشون مثل گناهگار میکنن در جامعه ما. مثل وقتی که مردک بسیار وقتی که وای میکند بگیم خیانت میکنه، زن ها رو گناهگار میکنن. خوب زن ایزو میکشد، خیلی مثال حسای نگاتیو زیاد میبیاد، هم ایزو هم علم هم درد هم مثلا وقتی که اهمیت نمیتیان و وای نمیکنن امی حساب روی هم بگیم حالت روانی زنده گنده سخت تاثیر میکنن. خب برای همین این شوهر شما که اگر خیلی پسته مثل خیانتکار باشه، من خیلی توصیه میکنم خواهر جان که حتما در کلوب اعضا شوین، برای خاطر ختون کار کنین، بولوی ساماتسینکتون بولوی همین ویای ختون خوجو بخواید اختار هستن دستگیری میشه. خب که بتونین ختون از درون نریزنده به یکون کسالوی وی گرفتار نشین، برای که پسیخوسوماتیش که کسالو حالی خیلی زیاده این یکون وی نمیم. خیلی بیا جنبست کنیم مردم یک نیم ساعت چی؟ که بو یفتن او وای کماند هم دیگرش یفتن. هزار رحمت بجان برای موتیواسیون. سلامت باشه. شما چیکاره په این صحیفه رو میشناسه؟ اوه короче. خب بیا جنبست کنیم یا؟ اکو مردم این بسیار شما ما چیکار کنم؟ ما دفعه دیگه مجبورم که کامنت ها رو ببندم، سوالات جواب تیام باش باید خیلی هم خیلی بشینم پرسته و شما چخ کنید دیگر قطعی که خیلی من حال هم کمی کن سوال نمیوم نه که جا نوشته سنپا سوال جواب ندادی، سوال جواب ندادی. خب بیا جنبست میکنی نباشم ما که بومشون ما کفته سوالو شما را و باقی سوالو 18 پلوس ایروز در اینستاگرام در وای جواب میتیم ستوریس ده ایروز پگاه خیلی کارش جواب میتیم انشالله و دیگه سوالاتون رو خیلی دفعه دیگه هم خیلی میکنیم. ما اول کامنت ها رو میبندم گپ خما گپ میزنم بعد میکشم شما سوالاتون تین بعد میتونید چخ کنید اتاق خیلی невозможно گفتن. نه فقط خنده بعد دیگرش خنده چخ نه خوبه این کی مثال همه افیروی ما داشت شما یادگارتون اگر وای میکنین مثال میدونین علاقه میشناسین در یوتیوب تیم بولی خیلی چیز رای. خب لیکن سرانو دوایت جنبست میکنیم. مال خیر از اون دل رحمت همتون تا کی اومدین در افیر انشالله با کوشش میکنم که همه خیلی تست ببرم سوالاتون تا جواب بدم. اول یوتیوب بس کنیم. کوی نه یوتیوب اینستاگرام. Теперь ютубом خير دياتهم قد ياكوا كنين أخي خير خش كنين ميكشون خير تمام ما مردم يجي شمو چاق کردستین. افجانی من شما رو تماشا میکنم اصلا روم میشه به خدا رحمت. السلام علیکم
از ازبکستان. و علیکم سلام. شبتون خوش، شبتون خوش، شبتون خوش. سلامت باشه. خیر خوش کرده قطعه دیگری tak خیر با میبرویم خدا خاطر روزای نزدیک. مالی رحمت کلان به همتون. و علیکم سلام. و علیکم سلام.